پارٹی دے سینئر رہنما صدیق جمشید خان غوری صاحب، اساں انہیں کوں سب بسم اللہ خوش آمدید آہدے ہیں۔ تاکہ اساں ایں پنجابی سامراج کنوں چھٹکارا حاصل کر سکوں۔ میں صرف اتنا ہی آکھساں کہ گمشم یارو کوئی ڳالھ کرو، گمشم یارو کوئی ڳالھ کرو، اے چپ چپ دا پرچاوݨ کیا؟ گمشم یارو کوئی ڳالھ کرو، اے چپ چپ دا پرچاوݨ کیا؟ کیا آکھسی حور حیاتی دی، ساݙا آوݨ کیا نہ آوݨ کیا؟ دوستو، صوبے دی تحریک وچ اپݨا حصہ پاؤ۔ او لوگ جیڑھے ایں سرائیکی دھرتی تے رہندن، بھاویں او جیڑھی قوم دے ہن، او ایں سرائیکستان دا صوبہ، سرائیکی ڈیموکریٹک پارٹی دا اور علیحدہ صوبہ بݨاوݨ دی تاریخ۔ نعرۂ سرائیکی! نعرۂ شکریہ ادا کرنے ہیں۔ جیڑھے اساں امیداں رکھیندے ہیں، اساں کوں امید ہے کہ صرف بݨسی ہے نا۔ پر اساں ہݨ نال ہی انہاں کوں کر ݙیسوں۔ ساݙا مقصد صرف ہے سرائیکی صوبہ۔ کوشش کیا ہے ساری، ساݙے قائدین، ساݙے دوست احباب، 7 کروڑ آبادی صرف سرائیکی صوبہ ہی چاہندی ہے۔ سب کوئی اساں صرف اور صرف ایہو ساݙا مشن ہے کہ سرائیکی صوبہ سامݨے۔ اساں سرائیکی صوبہ انشاءاللہ گھن کے رہسوں۔ اساں سرکشیاں کوئی باغی نہیں، متاں ساݙی کہیں کوں بھاوے ہو۔ اساں سرکشیاں کوئی باغی نہیں، متاں ساݙی کہیں کوں بھاوے ہو۔ اساں بعد سرائیکی صوبے دے، او جاکوں گلہ داندے ہو، ساکوں پاک دا چٹڑا ساڑی پئے۔ ساکوں اپݨا چھپر چھاں ݙیوو، اساں عاشق قوم سرائیکی ہیں، ساکوں ماں ٻولی دا مان ݙیوو۔ نعرۂ سرائیکی! سرائیکی! اے جیڑھے لوگ اساں کٹھے تھی کے نیڑ آئے کھڑے ہیں، اساں اجڑی قوم دا حق منگدوں، نہ ݙیندے کہیں کوں خار ہیسے۔ اساں اجڑی قوم دا حق منگدوں، نہ ݙیندے کہیں کوں خار ہیسے۔ جیندی 7 کروڑ آبادی ہے، متاں سمجھیں توں ݙو چار ہیسے۔ ساݙے سینے درد وسیب دا ہے، نہ کہیں دی وٹھ ونگار ہیسے۔ ساکوں عاشق قوم پرست آہدن، اساں قوم تے خدمت گار ہیسے۔ کیوں کہیں دی ذات اچ ضم تھیووں، ساݙی اپݨی ذات اوقات ہے پئی۔ کیوں کہیں دی ذات اچ ضم تھیووں، ساݙی اپݨی ذات اوقات ہے پئی۔ ساݙا اپݨا خویش قبیلہ ہے، رب ݙتڑی ہر سوغات ہے پئی۔ ہے وکھرا لہجہ لفظیں دا، ساݙی ماں ٻولی مرجات ہے پئی۔ اساں عاشق فخر کریندے ہیں، توڑے قوم بھلائیں جے وات ہے۔ اور موقع دا ملا آیا کھڑے تے میں اپݨے وسیب کوں ہک پیغام ݙیساں۔ اے ووٹ تیݙا کوئی پرچی نہیں ہے، تیݙا دین ایمان ہے۔ اے ووٹ تیݙا کوئی پرچی نہیں، اے تیݙا دین ایمان ہے۔ ایں ووٹ تیݙے the power نال کھوٹا ونڄ ٻہندے ایوان ہے۔ وت فیصلے تھیندن مرضی دے، تھیندی قوم ساری پریشان ہے۔ تیݙی ووٹر نا انصافی توں پیا روندا پاکستان ہے۔ اور جے ڄاݨدا ہیں او تیݙا نہیں، توں ووٹ تے کیوں اعتبار ݙیندیں؟ جے ڄاݨدا ہیں او تیݙا نہیں، توں ووٹ تے کیوں اعتبار ݙیندیں؟ اے 70 سال کوئی تھوڑے نہیں، کیوں ول ول آپ تے بار ݙیندیں؟ کجھ سوچ سہی فرزند وطن، کیوں گزرے وقت وسار ݙیندیں؟ توں ووٹر قوم دا مجرم ہیں، قوم کوں توں پیا مار ݙیندیں۔ اساں انہاں دا شکریہ ادا کریندے ہیں۔ اڄ وی ساݙی کمیں ملے پئے، اساں انہاں دا شکریہ ادا کریندے ہیں اور بڑی دلچسپی رکھیندے ہیں، محبت رکھیندے ہیں۔ ایں دے نال، ایں فیصلے نال، ایں صوبے دے نال اللہ تعالیٰ انہاں دی عمر دراز کرے، اللہ انہاں کوں کامیابی ݙے۔ ہاں، کیا نہیں بن کے۔ اللہ تعالیٰ۔ بندے دا حق بݨدے، ہر سرائیکی دا حق بݨدے۔ جے سندھیں کوں سندھی ٻولی دا ناں تحصیل مل سڳدے، جے پشتونیں کوں پشتون دے تے پختونخوا مل سڳدے، بلوچیں کوں بلوچی تے بلوچستان مل سڳدے، پنجابیں کوں پنجاب دے ناں تے پنجابی مل سڳدے، تے سرائیکیں دا حق وی سرائیکستان ہے۔ انہاں لڳڑا ساکوں سیکرٹریٹ دا بݨوا ݙتا ڳئے، ساکوں اے نامنظور ہے۔ ساݙا مطالبہ سرائیکی صوبے دا۔ عمران خان کوں حق جماعت کوں، انہاں نے عمران خان نے لکھا تو معاہدہ کر کے لکھا تھا۔ کیونکہ تو ہو نہیں سکتا سرائیکی صوبہ دے۔ جیڑھا بھی ساکوں حل تک نہیں ملا۔ اور اللہ 6 مارچ کلچر ڈے پوری دنیا دے اندر لوگ منیندے پئے۔ ایویں ہی دنیا دی قدیم ہزاراں سال دی تہذیب و ثقافت رکھݨ والی سرائیکی قوم دی منیندی پئی ہے۔ اڄ ہی 6 مارچ دے حوالے نال اساں ایں پروگرام دے تمسک نال حکومت وقت کولوں مطالبہ کریندے ہیں کہ ہک تاں 23 سال اتے صوبہ سرائیکستان، جیڑھا جو سرائیکی قوم دا جمہوری تے آئینی حق ہے، او ݙتا ونڄے۔ میں تمام دوستوں دا شکریہ ادا کرنا، عزیز عثمانی صاحب، محمد شبیر صاحب، لطیف، ملک رشید صاحب،